سوتکگاں سر کہ سرش ستکہ سراں، سراں بے سردریں سردار نبی۔ منی کہ اے پیپر ایں، ایشی سرحال ایں سید ہاشمی ءِ شاعری ءَ مرگ ءِ ہیال ءُ تصور۔ بنی آدم چہ وتی بوتن ءَ مرگ ءِ ساہگ ءَ زند کنت۔ زند ءُ مرگ ازلی ہمراہ انت۔ ہمک ساہدار پہ مرگ ءِ ہاترا ودی بیت۔ اے راستی بنی آدم ءِ لاشعور ءِ المی بہرے جوڑ بوتگ۔ پمشکا ہچ انسانے چہ اے گواچن ءَ تتک نہ کنت۔ ہائیڈگر گوشیت، انسان چہ مرگ ءِ سما ءَ وتا رکینت نہ کنت، پرچے کہ آ اے ہلاس بوہوکیں کازماس ءَ پہ مرگ ءَ لاچار انت۔ انسان اے کازماس ءِ تہا ہمے داب ءَ است ءُ موجود انت، چوش کہ کازماس نیستی ءِ اندر ءَ موجود انت۔ پمشکا انسان ءَ ہمے مرگ ءِ سما ءَ چہ نوکیں ازم ءُ آرٹ، فلسفہ ءُ بنی آدم گری ءِ بندات کنگ کپیت۔ 20می کرن ءِ فلسفہ چو گروک ءَ چہ آزمان ءَ شام نہ داں، بلکیں زمین ءِ دامن ءَ چو مار ءِ پیم ءَ گر انت۔ اے مار وتی جند ءِ زہراں زنتگ۔ مروچی ازم پلانی داب ءَ ڈولدار نہ انت، بلکیں یک انچیں آدینکے ءِ پیما انت کہ انسان مرگ ءِ ترسناکیں دروشم ءَ ہمشی ءِ اندر ءَ وتا سیل کنت۔ کازماس ءِ روایتی دلگوشی ءِ آس مرچی مرتگ۔ رنگ ءُ نورانی کاروان بے رنگ انت ءُ ماں تہاری ءَ ایر کپتگ۔ سینٹ جان فرس ءَ گوشتگ ات کہ است ءُ موجود ءَ دائمی کنگ ءِ نام شاعری انت۔ اگاں اے گپ راست انت، گڑا مرگ ءِ سما ءَ ابید مروچی ہچ چیز است ءُ موجود نہ انت۔ وجودی پکر ءِ ردا نیستی ءُ مرگ ءِ ہیال وت ماں وتا نزیکی کننت۔ وجودی مرگ وتی گواچن ءِ ردا اندری، سبجیکٹو، پردی یا شخصی جیڑہے کہ ہچ رنگ ءَ دری، آبجیکٹو دروشم گپت نہ کنت۔ پہ مثال، اگاں یک مردمے بلوٹیت کہ دومی مردم ءِ جاہ ءَ بمریت، تہ چوش بوت نہ کنت۔ ہمک مردم ءَ وتی مرگ یا بات ءُ نصیب ءِ وت دیمپان بوگی انت۔ وجودی مرگ چوش کہ وتی وڑ ءُ ڈول ءِ حساب ءَ نپری بزاں پردی جاورھال انت، پمشکا پہ بنی آدم ءَ بنی ارزشتے داریت۔ پرچے کہ مرگ انسان ءِ گورا وتی راستی ءَ گوں چہ بوتن ءَ آئی ءِ ہستی ءِ ہمراہ انت۔ پمشکا ہائیڈگر ءَ گوشتگ ات کہ ہمک انسان ءَ اے وجودی مرگ ءِ دیمپانی وتی ہمک ساہ ءِ کشگ ءَ گوں گون کپیت۔ بزاں دنیا ءَ موجودیں اے ہستی دم پہ ساعت مریت ءُ زندگ بیت۔ اے دنیا پہ اے ہستی ءَ انچیں جہلیں چاتی ءِ وڑا انت کہ اودا گار ءُ بیگواہی ءِ بیم آئی ءِ پاسا انت۔ اے ہستی گام پہ گام بیگواہی ءِ منزل ءِ نیمگ ءَ سفر جنان انت۔ چوشی ءَ وتارا چہ وتی وجود ءَ در گمان کنت۔ چہ وتی ذات ءَ در گمان کنگ ءَ ابید ہم آ چہ مرگ ءِ بیم ءَ وتا رکینت نہ کنت۔ ہائیڈگر ءِ گوشگ ءِ ردا طبعی مرگ ءِ بیم انسانی وجود ءَ اچ وتا تچگ ءِ کسہاں آشکار کنت۔ پرچے کہ وجودی مرگ ءِ بیم آئی ءِ گمان ءَ یک امکانی ءِ صورت ءَ است بیت۔ انسانی وجود ءَ پہ دردناکیں ءُ نہ سگوکیں راستی انت ءُ انسانی وجود وتی اے اندری ترس ءَ دری رنگے ءَ نفسیاتی ترسی ءِ دروشم ءَ بدل کنت۔ روکپتی لبزانک مرگ ءِ ہمے سما ءَ وتی دروشمے دئیگ ءِ جہد ءَ انت۔ ایشی تہا ہچ شک نیست کہ مرگ ءِ سما ءَ دنیا ترسناک ءُ زندگی بے مانا جوڑ کرتگ۔ راستی ءِ شوہاز ءَ یک انچیں دنیاہے جوڑ کتگ کہ ما گوں ایشی ءَ مہر کت نہ کنیں۔ راستی ءِ شوہاز ترس ءِ شبین جوڑ بوتگ۔ مانا ءِ شوہاز ءَ مارا چہ مانا ءَ دائمی زبہر کت ءُ روژنائی ءِ شوہاز ءَ ما چہ گار ءِ ساہگاں ہوں زبہر بوتگیں۔ تہاری ساہگ ءِ وجود ءَ ہوں سگت نہ کنت۔ انسان انچیں دنیا ءَ آگاہ انت کہ وت واب ءِ چادر ءَ پتاتگ۔ انسان اوں دائمی واب ءِ بہرے ات کہ یک ترسناکیں وابے ءَ بدرہ انت۔ ہمے ترسناکیں واب ایشی ءِ جند ءِ سما ات کہ 20می کرن ءَ مرگ ءِ سما ءَ بدل بوت۔ سید ہاشمی ءِ شاعری ءَ ہوں ہستی ءُ نیستی، زند ءُ مرگ ءِ جیڑہ ءُ جستانی بابت ءَ بازیں رنگ ءُ دروشم ءَ ہیال ساچی کنگ بوتگ۔ بازیں جاہاں سید ءِ گورا مرگ لس بزاں تباہی دروشم گپت۔ وجودی مرگ ءِ تصور ہم درائی دنت ءُ دگہ باز جاہاں آ وتی ہست ءُ نیست ءَ گوں ہانل ءَ بندوک کنت۔ چوشی زانگ بیت کہ سید ءِ شاعری ءُ ہاس دستونکانی اندر ءَ مرگ یک دائمی سرحال ءُ بنگپی ءِ ردا سفر کنت۔ نگد ءِ نفسیاتی دبستان ءَ ساچشت ءِ پژدر ءَ کلمکار ءِ نفسیاتی جیڑہانی باپشت ءَ ہکر ءِ مانا شوہازگ بنت۔ چارگ ءُ تپاسگ بیت کہ نبشتہ کاری ءِ گورا ہاسیں لبزانی تکرار یا ہاسیں سرحال ءُ بنگپی ءِ درانگاز بار بار پرچیا کنگ بیت۔ نگدی تپاس ءِ اے کرد ءَ شخصی احوال یا کیس اسٹڈی گوشنت کہ چرے رہبند ءَ کجام ہم نبشتہ کاری ءِ گورا ہاسیں پد، کرد ءُ عواملانی نفسیاتی تجزیہ کنگ بیت۔ سید ہاشمی ءِ گورا مرگ ءِ سرحال ءِ اگاں نفسیاتی تجزیہ کنگ بہ بیت، تہ زانگ بیت کہ ایشی ءِ بنی سوب ءُ علت آئی ءِ نادراہی انت۔ آئی ءِ زند ءِ مزنیں بہرے ٹی بی ءِ نادراہی ءِ آماچ بوگ ءِ سوب ءَ ماں نادراہ جاہاں گوستگ۔ کراچی، انڈیا ءُ بحرین ءِ ٹی بی سینٹوریم ءَ گوں نہ سگوکیں درد ءُ تورشتاں مرگ ءُ زند ءِ کشمکش ءَ بوتگ۔ نہنگیں درد منا پیچاں ءُ درداں من پیچاں، کہ ہے نہ کٹوک ءُ نہ سندوکیں تیل ءَ پریچاں۔ چرے جاوراں آ دم پہ ساعت مرگ ءِ دیمپان بوتگ۔ زند وتی بے مانائی ءَ گوں پدر بیان بوتگ۔ ہمے مارشت ءَ آرا گوں مرگ ءَ پیڑاہگ ءِ راہ ءَ برتگ۔ آئی زانتگ کہ مرگ گواچن انت، راستی انت، چہ ایشی ءَ تچگ ءُ جہگ نہ بیت، بلکیں پہ بامردی ایشی ءِ دیمپانی کنگی انت۔ مرگ ءِ ہمے سما ءَ آئی ءِ سرجمیں وجود ءَ را گر کرتگ۔ آئی ءَ ہمے راستی ءَ را وجودی رنگ ءَ زرتگ ءُ وتی ہستی ءِ درانگاز ءُ ابدمان کنگ ءِ ہنر ہیل کتگ۔ پہ گلے مرگ ءِ تالیاں نوشاں، وژدلیں زند پہ ما تاوانے۔ آئی ءَ اے سنچ ءُ سما بوتگ کہ مرگ تانا بدنی حساب ءَ چہ اے دنیا ءَ پردگ کنگ ءِ نامے۔ پہ دائمی ہست ءُ نمیران بوگ ءَ ہستی چو ڈیواہی ءَ بالگ لوٹی۔ ہمے مارشت ءَ آرا گوں مرگ ءَ دیمپان بوگ ءُ زند ءَ مانادار کنگ ءِ توان ءُ ہاٹیگ بکشاتگ۔ پمشکا ما گندیں کہ نہنگ ءُ نریں دردانی تورشت ءُ نادراہی ءِ گر ءُ کشاں مان نیاریت، بلکیں وتی نشان کتگیں منزل ءُ واہگانی سرجمی ءَ پہ شپ ءُ روچاں یک کنت ءُ زند ءَ نوکیں مانا ءُ نوکیں داب ءُ دروشمے دئیگ ءِ جہد ءَ دزگلائش انت۔ مرگ مستاگیں وژدلیں مرگے، بے وسیں زند، زند بے واک انت۔ چہ زند ءِ بیزاری ءُ مرگ ءِ واہش ءِ پدا سید ءِ گورا دیما آتکگیں شعرانی اندر ءَ کنوتیت کم گندگ بیت، بلکہ چوشیں توامیں شعر رجاہیت ءِ رنگا انت کہ اودا اوست ءُ امیتانی چراگ روشنائی دیگ ءَ انت۔ آ دودیمی درد ءُ رنجانی ہستی ءَ ابید ہم چہ زند ءَ بیزاری نہ بیت۔ زمانگ ءِ بے مہری، نادراہی، درد ءُ تورشت، مرگ ءِ ہیال ءُ تصور ءَ آرا چہ تہا پروشتگ ات، بلے بے امیت بوہگ ءَ نہ اشتگ ات، بلکیں وتی وجود ءُ بیہنگ ءِ وتی ہستی ءِ یک انچیں سنچ ءُ سماہے بکشاتگ ات کہ آئی ءَ اے توامیں دردناکیں جاور ءَ را نوکیں مانائی دروشم دئیگ ءِ جہد کرتگ۔ نہ کنت مرگ ءِ شلیں ہئور ترونگلینت منا۔ نہ کنت مرگ ءِ شلیں ہئور ترونگلینت منا، کہ زند ءِ کورم ءِ آس ءَ کریچ ءُ ریچاں۔ اے شعر انچو وتی مانا شاگانی ءِ حساب ءَ مزنیں شعرے، ہمے پیما ہیال و بنگپ و ازم درشانی ردا ہم گپ و باوست ءِ بازیں جہت و پہنات داری۔ ادا ترونگرینگ ءِ مانا فریز کنگ، منجمد، سارت، گار و بیگواہ کنگ انت۔ بزاں مرگ ءِ شریں اور منا گار و بیگواہ کت نہ کنت، پرچے کہ من کریچ و ادریچیں ہما درچک ءِ مثالا اوں کہ مرگ ءِ شلگ و گوارگ منی ہستی، برانز، گرمی و حرارت ءَ ہچ ہلاس کت نہ کنت۔ اے شعر ءِ اندرا کورم بزاں برانز و حرارت ءِ مانا ءَ کار گرگ بوتگ کہ وت زند ءِ چیدگ انت۔ اگاں وجودی حساب ءَ شعر مانا کنگ بہ بیت تہ ایشی مانا و بزانت ہمیش بیت کہ ہستی ءِ سنچ و سما انچو ودتہ و توانا بوتہ، زند ءِ راز و اسرار انچو بتکگ و پدر بوتگاں کہ مرگ نوں جاگہ سیاہ مار ریچاں۔ زند ءِ بے سماتی، ڈکھ و عذابی ءِ چد و بیمناک تریں دروشم دگہ کجام بوت کنت؟ درد و اندوہ ءِ شدت ءَ لبزانی دروشم ءَ درشانی ءِ اے ہنر ءِ اندر ءَ ہما درد و تورشت ءَ کہ نبشتہ کار گوستہ، ہما تجربت وتی سرجمیں شکل ءَ گوناپ گپتہ۔ شیرجتیں اندوہ ءِ شعری جوڑشت ءِ اندرا ہما زور و شدت یا ہما رنج و تورشت کہ شاعر ءَ مرتگ، سرجم ءَ شعری تجربت ءِ بہر جوڑ بوہگا انت۔ سید ءِ شاعری ءِ مزنیں سپتے ایش ہم است کہ آ توری شعری جوڑشت سازی بکن یا متروکیں لبز کارمرز بکن، تہ آ درا آئی ءِ شعری تجربت ءِ بہر گمان دئینت۔ ہچ لبز و جوڑشت ترپل و بے مانا نہ باریں۔ پدا سیاہ مار میچاں ءِ شعری جوڑشت شعر ءِ مانائی پہنات ءِ شاہگانی ءِ پجیا جذبگ ءِ زور و شدت ءَ ہم سرجم ءَ دیما آرگا انت۔ بگندے کسے گوشیت کہ شاعر ادا کلوتیت یا مایوسی ءِ آماچ بوگا انت۔ گڑا جست ایش انت کہ وہدے یک مردمے کہ چوشیں کریابیں جاورے ءَ گوزگا بیت کہ زند آرا ہمک تکا شیشلینگ و شنگینگ ءَ بہ بیت، تہ درد و تورشت وتی گڈی سیمسرا سر بہ باں، تہ مرگ ءِ وش اتک ءَ ابید دگہ کجام راہ انت کہ یک بے وس و لاچاریں انسانے ءَ پہ پشت کپیت؟ وہدے کہ زمانگ ءِ تب و رویہ چوش بہ بیت کہ جیگ پہ جیگیں پہ منی آدروہگ ایر جیگ کنگا، مرگ مرینت نہ کاں، زند زبرینت نہ کاں، یا گہتریں مرگ چہ کوریں چمداری، کیہوی مستیں زند ءَ مرائینت۔ سید ہاشمی ءِ شاعری ءَ باز جاہ ءَ چہ زند ءَ بیزاری ءِ درشان گندگ بیت۔ اے بیزاری زند ءِ راستیں و تالیں تجربت و بیمناکیں عکس و دروشم ءِ پجار ءَ آرا داتگ۔ چونکہ سرا گوشگ بوتگ ات کہ آ دو دیمی دردانی آماچ بوتگ، یکے جند ءِ نادراہی و بے گیگی، تہ دومی نیمگ ءَ زمانگ ءِ بے مہری و بے تبی ءِ رویہ ءَ آرا مرگ دوستیں تبے بکشاتگ۔ زند ءِ ترنداپ ءِ کد ءَ بے کیپاں، مرگ ءِ زہراپ ءِ جہلگاں نوشاں۔ یا مرگ ءِ وشاتکی و امباز گرگ ہش گپتیں، کاریں زوراکیاں زندے پر ردی شنگینتگ۔ سید ءِ شاعری بید ہانل ءَ سرجم نہ انت۔ سید ءِ زند ءِ مستریں اوست و چیدگ ہانل انت۔ ہانل آئی شاعری ءَ چیدگی دروشم ہم گیپت، گوشت و پوست ءِ انسانی داب ءَ ہم پدر بیت۔ تچکیں گپے کہ سید ءَ وتی آئیڈیل ہمائی ءِ جند و ذات ءَ را کرتگ۔ مرگ و زند ءِ بازیں ہیال و تصور آئی ءِ گورا گوں ہانل ءِ بچکند و مرک ءِ مجینگ ءَ گوں بندوک گندگ کایاں۔ گر و کشیں مرگ و زند ءَ مج و دنزاں دور دنتیں۔ پہ نزانتکاری مرک ءِ پہ دمانی ءَ مجینگ۔ سید مرگ ہم ترا زہینت نہ کن، ساہت ہمگرنچ انت گوں گلیں ہانل۔ ساہ تیجار کن گوں ہانل ءِ دیدار ءَ سید۔ یک برے موہ بدنتیں اگاں گاہ گپتگیں زند۔ مرگ شومان انت کہ ارواہ منی ہانل ءِ ہمراہی ءَ پیسر شتا۔ نبارت مرگ ءِ زاری ہانل ءِ گرانیں گماں باجے۔ چہ درستیں تہلیاں تئی ہاترا تنگے گراں مرچی۔ چرے شعری درور ءُ اشانی تپاس ءَ زانگ بیت کہ سید ءِ دستونکانی اندر ءَ ہستی ءُ نیستی، مرگ ءُ زند ءِ راستی ءُ گواچن ءِ بابت ءَ ہیال درشانی ءِ بازیں درور ءُ مثال ہستاں۔ آ وتی اے داب ءِ شعرانی اندر ءَ یک انچیں کامل ءُ سرجمیں ہستی ءُ وجودی ءِ دروشم ءَ ظاہر ءُ پدر بیت کہ آئی ءَ اے کاسماس، ایشی ءِ راستی ءُ گواچن، زند، زند ءِ مانا ءُ بزانت، مرگ، مرگ ءِ اصلیت ءُ راستی ءِ سرجمی ءَ سنچ ءُ سما ہست۔ آ یک آگاہیں ءُ وتی وجود ءُ بینگ ءَ سرپدیں ازمکاری ءِ ردا وتی ساچشتانی تہا یک انچیں شکلے ءَ پدر ءُ سہرا بوگ ءَ اِنت کہ آ پردی ءُ شخصی جیڑہے بوگ ءَ ابید ہم ہواریں انسانی جیڑہ ءُ المیائی ءِ رنگ ءَ دیما آیگ ءَ اِنت۔ سید ہاشمی وتی ہستی، وتی پردی یا شخصی جیڑہ، ہستی ءُ نیستی، مرگ ءُ زند ءِ بابت ءَ وتی ہیال ءُ مارشت ءُ جذبگ ءُ لیکہان ءَ وجودی رنگ ءَ شعر ءِ جمالیاتی پہنات ءَ نگاہ کنان ءَ یک مزنیں ساچشتکارے ءِ بستار ءَ دیما آرگ ءَ سرجم ءَ سوبین بوتگ۔ زند اشکندیں چارگاں نہ بوت، مرگ ءِ پاناتاں شہگاں۔